خبر شامل ڪنداسين سلطان ڪوٽ کان، جتي ٻن ڌرين ۾ هلندڙ خوني تڪرار جو جرڳو ٿيو آهي، جڏهن ته اوهان کي ٻڌايون ته 20 لک رپيا ڏنڊ به مقرر ڪيو ويو آهي. سلطان ڪوٽ کان خبر اوهان تائين پهچايون پيا، مارفاڻي برادري جي ٻن ڌرين ۾ هلندڙ خوني تڪرار جو جرڳو ٿيو آهي، 20 لک رپيا ڏنڊ مقرر ٿيو آهي. وڌيڪ تفصيل معلوم ڪنداسين، لائين تي موجود آهي ڪي ٽي اين نيوز جو رپورٽر اسرار چانڊيو، جي اسرار ڇا تفصيل آهن؟ جي روشني سلطان ڪوٽ ڀرسان جيان واري علائقي ۾ مارفاني برادري جي ٻن ڌرين خوشحالاڻي نهالاڻي وچ ۾ هلندڙ خوني تڪرار جو نبيرو وڪڙو جاگير ۾ M P A Aslam Abro, Saleem Abro, Muhammad Nawaz Marfani جي سر پيچ ۾ سڪندر خان ڪاڪيپوٽو جي رهائشگاهه تي جرڳو ٿي گذريو، جنهن ۾ هڪ ڌر مٿان 20 لک 50 هزار ڏنڊ مقرر ڪيو ويو. رب نواز مارفاڻي ۽ رشيد مارفاڻي جي ڌرين ۾ تڪرار دوران جمال الدين مارفاڻي کي رب نواز مارفاڻي جي ڌر جي هٿياربندن قتل ڪيو. ڌرين جون ڳالهيون ٻڌڻ بعد رب نواز مارفاڻي جي ڌر مٿان جمال الدين مارفاڻي جو خون ثابت ٿيڻ تي 15 لک ڏنڊ مقرر ڪيو ويو، اڳرائي ڪرڻ جا ساڍا پنج لک. وڏي مهرباني ناظم سلطان ڪنڊ کان اسرار چانڊيو تفصيل ڏنا.